بسم اللہ الرحمن الرحیم۔ من نثار ابراہیم، شما چارگا ئے یوٹیوب چینل توجیل نظر آباد ءَ۔ مرچی ما اتکگیں واجہ ماسٹر گل محمد صاحب ءِ کرا کہ آئی ءَ نظر آباد ءِ بارہ ءَ، بازار ءِ بارہ ءَ جست ءُ پرسی کنیں۔ واجہ مارا چی جواب داں؟ واجہ السلام علیکم۔ وعلیکم السلام۔ واجہ تو طبیعت چونی، وش برابر ئے؟ منی طبیعت شکر الحمدللہ۔ واجہ ما اتکیں، ما چہ ترا لہتے چیز جست کنگا۔ اولی جست مئے ایش انت کہ تو کجام سالا ٹیچر بوتگے و آ وھدا کہ ٹیچر بوتگے تو اے تنخواہ چنچو بوتا؟ 1 جنوری 1956 ءَ منی ملازمت شروع بوتا۔ اور آ وھدی کہ منی ملازمت شروع بوتا، اولی ملازمت منی چربک اسپیشل اسکول ءَ بوتا، حیرآباد جسے کہتے ہیں۔ ایز اے چی بوتگے واجہ؟ ہاں؟ جے وی ٹی بوتگے؟ اسپیشل مدرس۔ اسپیشل مدرس۔ اسپیشل مدرس۔ چربکا۔ چربکا۔ آودا تنخواہ مئے آودی 64 کلدار بوتا۔ 64۔ 40 جمع 24۔ 40 کلدار اصل تنخواہ اور 24 روپیہ الاؤنس۔ واجہ تو شے چربکا بوتا، گڑا آ ٹیما تمپا نظر آباد اسکول چیز نہ بوتا؟ ایشی صورت اشیں، ایشی صورت اشیں کہ ما گپ جیں کہ اے شرتریں حالتے۔ جو۔ 2 سالا تک جو۔ مئے واجہ مولانا محمد اسماعیل صاحب کہ صوفی صاحب مشہورا۔ جیو، صوفی اسماعیل۔ کرنل رشید ناکوا۔ جیو۔ ایشیا یک مدرسہ کشت، آ مدرسہ نام دارالعلوم ءَ۔ بلے۔ آئیا مارا کستیں تا 2 سالا تک وانینت۔ جی۔ صحبا بگرے تا عشاء مئے تعلیم جاری ءَ۔ نظر آباد ءَ؟ ہمدا اے جاگہ کہ ہمدا کہ انو اصل دکانی ایشے فدائی مارکیٹ پرچہ اچھا، گوشاں۔ فدائی مارکیٹ، کچن مارکیٹ۔ فدا مولوی اسماعیل صاحب چوک ایں۔ جی ہو، ہمدا۔ ہاں، سڑک کا اے باس کا۔ جی ہو۔ سڑک کا شمالی نیمگا آ واجہ لوگ ات، آ واجہ کستے ہمدا مارا مدرسہ کشت، مارا وانینتے، و مستریں طالب یکے منی مولوی محمد مراد صاحب بوتا، دومی یکے من بوتگاں، یکے ماسٹر عبدالرحمن صوفی صاحب نظر کستیں پت بوتا، ہاں۔ حمزہ بوتا، اور اے اختر اور منی ولی محمد ولد غرض اشے ہمے بیجے مردم ما بوتگیں، ما تقریباً 50 60 طالب بوتگیں، ما ونتا ہمدا۔ اچھا۔ تو آئیے بہترین صورت ایشا مارا وانینت، مارا یعنی قرآن وانینتا اور خوشخطی کنائینتا، تا نیمروچا یبری مارا یلے داتا اور پدا کستے ما سبارگا بعد ما پدا شتگیں تا عشاء تک ما خوشخطی کتگ، پدا ما چھٹی کتگ، ما اتکیں۔ اچھا۔ ایشی مزید من گپ بجیں تاکہ بارہ تاکہ تو گڑا اشیں کہ تو زانے کہ اے واجہ بوتا، ایشا مارا قرآن شریف سبق داتا، پہ مانا سبق داتا، الف لام اور سیقول، اے ما پہ مانا سبق گپتگاں۔ گڑا 2 سالا بعد یک افسرے چہ مندر ءَ اتکا تمپا، ادا مان ترت۔ ادا کہ مان ترت، ما یہ سرا واجہ، ما انتظام کتگ، ما یہ دیما مان ترتیں، ما تقریباً 20، 30 طالب، بلکہ ما گیشتر اتیں۔ اور مارا واجہ یک نظمے ہما ہندوستان ءِ کہ بوتا، مثال طور یک شعری من گوشی، شری آ کہ پھر امت مرحوم کو زندہ کر دیں۔ ہاں، ایشی معنی ایشی کہ بیائے ما شمے اور منے اے امت کہ انو بدا مرتا، پدا بیائے زندگی کرنے، ہمے قسم یک شعری ما وانت۔ آیا بعدم گڑا ہمے واجہ مارا 100 کلدار دا۔ اچھا۔ یہ سہریں نوٹ انو موجود زمانہ کہ نا نوٹ 100 کلدار سہریں، ہمے ڈول سہریں نوٹ یا۔ و ایشیا من ترا گوشیں کہ آ وہدی گورنمنٹ ملازمانی کہ تھرڈ کلاس ملازم، تھرڈ کلاس مثلاً ما کہ جے وی ٹیچر بوتگیں، مارا تھرڈ کلاس ملازم گوشاں۔ اچھا۔ درجہ سیوم ملازم۔ آ وہدی درجہ سیوم ملازمانی سرکاری تنخواہ 32 کلدار بوتا۔ اچھا۔ سرپد بوتے۔ 32 کلدار بوتا۔ اور ایشی معنی ایشی کہ اے صدیں کلدار سے تنخواہ بوتا۔ ہاں۔ آئی مارا داتا۔ نوں مارا جست کو کہ شمئے واجہ تنخواہ منخواہ چیزی رسی نہ رسی، مگن آئی ءَ مدرسہ۔ پدا شت ہپتگی ءَ بعد ہوں۔ یک ہپتگی ءَ بعد ہوں مئے نظر آباد ءَ چد پیشتر سرکاری طرف تا اسکول نہ بوتا نا۔ جی۔ ہپتگی ءَ بعد ہوں مئے واجہ بدل کت و تمپے اسکول ءَ دیم دئی بودی، تمپے اسکول لوئر مڈل بوتا۔ صوفی اسماعیل تمپا را دات۔ آ مولانا صاحب ہمودا را دات اور ادا ماسٹر عبدالکریم، استاد تاج محمد ترزتکا ہمیدا دیمی داتے۔ و مئے اسپیشل اسکول منظور بو۔ اسپیشل اسکول گوشن دو جماعت والے اسکول آ۔ اچھا۔ پھر آ زمان ہا پرائمری اسکولاں چار جماعت تک وانینت، لوئر مڈل شش جماعت وانینت، پرچہ من وت ٹیچری بوتگاں۔ جی۔ اور مڈل ہشت اور ہائی 10۔ آ پوزیشن ہمیں ہوتا۔ نوں من چونکہ چارے کہ ما دو جماعت ہم و گیش۔ جی۔ ہاں؟ ما قرآن وانتا، ما چے، من درگ دات و ما شتاں کلاہوا۔ کلاہوا ہمودا منی واجہ پتے ملک ءَ، شر ملک ءَ، آودا یہ، آئیے کسی شریک، دین محمد نام مردمی ءَ، ما ہمودا کستے، ہمائی کرا نشتاں، ورگ و چارگ میر محمود خان کرا ات اور ماسٹر عثمان معتبر عبداللہ و حاجی محمد رضا آورتگار، اے بالیچہ اسکول پرائمری آئی بیدی۔ اے بالیچہ اسکول چمبے نظر آباد اسکول ءَ سینئر تریں۔ سینئر تریں۔ سینئر تریں بوتا، آ پرائمری بوتا، من چمودا سیمی جماعت داخل بوتا۔ بلے۔ اردو ما نہ دانت، بلے تو زانے کہ یک کہ قرآن علم یک یا بی بی، جی۔ یا ما یا بعد ما اردو سکے۔ و منی داخلہ ہما وہدی کہ استیں، ما گو کہ ما عمر لحاظ بلکہ مستر تے سال 1936 منی عمر کت و تاریخ داخلہ منی 1936 ہے۔ واجہ اے گڑا تو کہ ہمیں اسپیشل اسکول کہ نظر بانتا، شمارا چہ پیسر اسکول میں اسکول نہ بوتا؟ نہ بوتا نا، ہچ نہ بوتا نا۔ چہ شمئے دوران شروع ما بوتا؟ اسکول نہ بوتا، مدرسہ ہم نہ بوتا۔ انو ہمیں ہائی اسکول کہ نظر آباد ہائی اسکول ہمیں جگہ شما شروع کتے؟ شروعات اسکول ہے؟ بچا اگر تو اسے درائے مکمل تفصیل لوٹے، گڑا من ہم ترا گوشنگو۔ ایشی ایشیں کہ اسپیشل اسکول بو نا۔ جی ہاں۔ اسپیشل اسکول ءَ بعد تو زانے ما یک سالے کستے ما بالیچہ اسکول ءَ ونت۔ جی ہاں۔ پدا کستے سیمی جماعت امتحان ما بالیچہ اسکول ءَ دات۔ پدا ما اتکیں نظر آباد ءَ، ما تمپے اسکول ءَ روا کو۔ پدا تمپا شروع کو۔ تمپا، من ترا پیسر گو، تمپے روا کنوکیں مردم من بوتگاں، ماسٹر عبدالرحمن صوفی صاحب بوتا، او واجہ حمزہ صاحب بوتا، منی ولی محمد، ولد دین محمد بوتا، او ای اختر بوتا، ہمیں کستے بلال نامی مردمے کہ او دہکشا عبداللہ چوکا، ما ہمیں مردم کستے باز طالب بوتگی، پیادگا ما تمپا شتگی۔